أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال سننظر أصدقت أم كنت من الكاذبين. اذهب بكتابي هذا فألقه إليهم ثم تول عنهم فانظر ماذا يرجعون. قالت يا أيها الملأ إني ألقي إلي كتاب كريم إنه من سليمان وإنه بسم الله الرحمن الرحيم ألا تعلوا علي وأتوني مسلمين. قال سننظر അവിടെ ഇഖ്ഫാ ചെയ്യുക, സുക്കൂണിലെ ന്യൂനശം ളാഹ് വന്നു. അസ്വദഖ്ത ഖാഫിന് സുക്കൂനാണ്, കൽക്കലത്താക്കണം. സ്വാദ് കൃത്യമായി വണ്ണിച്ച് ഉച്ചരിക്കണം. അസ്വദഖ്ത അം കുൻത മിനൽ കാദിബിൻ, കുൻത എന്നിടത്ത് ഇഖ്ഫാ ചെയ്യാം. ഇദ്ഹബ് ബി കിതാബി അവിടെ സുക്കൂനുള്ള ബാഇനെ ഹർക്കത്തുള്ള ബായിലോട്ട് ഇദ്ഗാം ചെയ്ത് പാരായണം ചെയ്യുക. ഹാദാ فألقه إليهم ثم تول عنهم فانظر ماذا يرجعون. فانظر അവിടെ ഇഖ്ഫാ ചെയ്യാം. قالت يا أيها الملأ إني ألقي إلي كتاب كريم. يا أيها المد المنفصل الملأ إني എന്നിടത്ത് المد المنفصل. ألقي إلي كتاب كريم ومد بنشن كاف إخفاء ചെയ്യാം. إنه من سليمان وإنه بسم الله الرحمن الرحيم. من سليمان سكول نونشم سين ونو إخفاء ചെയ്യാം. وإنه بسم الله الرحمن الرحيم. الرحمن الرحيم കൃത്യമായി ഉച്ചരിക്കണം. അവിടെ ഹാ ബിസ്മില്ല അവിടെ കൃത്യമായി ഉച്ചരിക്കണം. സീനിനെ അല്ലാ തഅലു അലയ്യ വഅ്തൂനി മുസ്ലിമീൻ.